السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک، طبیعت سیٹ ٹھیک؟ میں محمد وسیم تے تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے وے وسیم خان ولاگ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جئیں میرا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، میرا یوٹیوب چینل سبسکرائب کریسن۔ تے مارکا رات تے اے جیڑھی بارش آئی ہے، اے جیڑھا طوفان آئے، اللہ معاف کرے، طوفان جیڑھا نا بہت زیادہ تے کافی سارے درخت ہی ڈھہ چکے ہن طوفان اچ۔ اندھاری ہے، اندھاری مقصد ہے کہ او اندھاری نہیں ہوندی جیڑھا نقصان کرے، او ہوندے طوفان جیڑھا نقصان کرے۔ رات کافی سارے درخت ڈھٹھن تے بارش ہی بعد تے آئی ہے، بعد تے پہلے طوفان کھڑے، بعد تے بارش آئی ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جے تساں ساݙے چینل تے نویں وے سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی ویڈیو مزیدار سٹارٹ کریندے پئے ہیں۔ پہلے پہلے میرے ضلعے دے نوجوان شہیر حسن مل ڳئے، ایندے نال سلام دعا کریندے ہیں۔ اڳوں میرے نانو جان جلدے پن، انہاں نال ملیندے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ بالکل۔ جی ہاں، دعا کری۔ رات بارش وسائی وے؟ بارش خیر دی وسائی سے۔ اݙو درخت ڈھٹھا نہ پیا؟ جی ہاں، او ڈھٹھا تھا، وݙا سارا نقصان تھی ڳیا پرایا۔ رات یار میں طوفان آ، اللہ معاف کرے کہ ایکوں اندھاری نہیں آکھیا ویندا رہندا، ایکوں طوفان آکھیا ویندا رہندا، جیڑھا درخت ڈھواوے، کوئی نقصان کرے، او طوفان ہوندے۔ ٻیا بالکل چس اچ ہیں۔ ایݙے کیویں کاشت کریندے، پیدل ٹردے؟ جوار کوں۔ اچھا، تے مارکا اڳلے وار جیڑھی توکوں جوار ݙکھالی میں ایں جوان دی، تے پچھے ہݨ چلدے پئے ہیں، میرے نانو جان دا توکوں سین ݙکھلیندے ہیں۔ جے ساݙے چینل تے نویں ہو سبسکرائب کر گھنو، مہربانی بھائی جان، اللہ خیر کرے، شام کوں ملسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سر۔ تے مارکا اے ہن بارش دے حالات، طوفان دے حالات، تے ایݙے اے حال بݨیا کھڑا۔ تے ساکوں ہݨ کافی جلدی کرݨی پئے ڳئی کہ نانو جان کافی لیٹ کر ڳئے تے ایکوں ملدے ہیں، ایکوں مل کے نے کہ تہاکوں ملویندے ہیں۔ تے او تاں کافی سارے لیٹ اچ پہنچ ڳئے، مگر میں وی نوجوان ہاں، جینجھی ڳالھ ہے کہ اوکوں تاں مل گھنسوں، خیر تھوڑا ٹائم لڳسی۔ ٻیا سنگت تساں حال ݙیسو، چس اچ ہو، طبیعت ٹھیک ہے؟ بالکل ہر وجہ کنے یقین کرائے رات وݙی بارش ہے۔ چلو ٻیا کجھ نہ، جیڑھے شودے مال دا گھر آدھی پراندن تے ٻیا کجھ تے اونے واسطے کافی مفاد ہوندے۔ تے ساݙے نانو جان ٻہوں سارے لیٹ کر ڳئے یار، کافی سارے لیٹ انہیں دی تاں اڄاں لڳدے ٻڈھے کائنی تھئے، میری ٻی نانی گھن آؤں۔ ٻیا بالکل سنگت چس اچ ہو، ݙیہدے پئے ہو کافی سپیڈ ہے درکدا جلدا۔ کیوں؟ نانو جان ٻہوں سپیڈ اچ ہن، انہیں نال توکوں ملوینے ہیں۔ اوئے ہوئے ہوئے، سکدا پیا یقین کرا۔ اے ہک کیا ہے، تہاݙیاں محبتاں ہن، تے ہول تے ایکوں ملنے ہیں تہاݙے نال۔ جے تساں ساݙے چینل تے نویں ہو، سبسکرائب کر گھنو۔ ہوئے ہوئے ہوئے، یقیناً زندگی پہلی دفعہ تھک پیا، اتنا تیز ٹرݨ کوئی، میں چھالا پہلوان تے نہیں اتنا تیز ٹردا پیا۔ استاد کریم بھائی کیا شروع، کافی ساری سپیڈ پکڑی ودے وے۔ ہاں استاد، الوینے بھی نہیں پائے۔ اللہ مالک ہے۔ اوئے ہوئے ہوئے۔ مل رہے ہیں خیر، کافی ٹائم تو پہلے کیا لڳ سی۔ اڄ تاں صرف ملݨ نہیں ݙتا۔ ہیں؟ ہݨ آ مٹھا تھی میں سویل دھکا ݙینا ہوتا۔ ٻیا بالکل چس اچ ہیں۔ تے مارکا اے نانو جان نہیں کوئی اساں کراس کر چکے ہیں۔ تے ہݨ میں امید کریندا کہ اساں کہ تہاکوں اے ویڈیو بالکل پسند آئی ہوسی۔ جے تہاکوں ویڈیو بالکل پسند آئی ہے تے میرے چینل کوں سبسکرائب۔ باقی لو you تھی ڳیا۔ اڄ دی ویڈیو اینڈ، میری آوݨ والی ویڈیو دا انتظار کریسو۔